ہمے چاتا چہ آپ وارتا، او وتی مالا چی ہمے چاتا آپ وارینتگے۔ آ ٹیمبا موٹر و بجلی اے سسٹم نہ بیتا۔ لوگاں اے شہزنگی ءِ میتگ و بازاریں، بلکہ اے جاگہ کہ انوں ما اوشتاتگیں، ادا یک تاریخی حوالہ ءَ ادا یک کلاتے بوتا، شہزنگی ءِ کلات۔ اے کلات ءِ بارہ ءَ ما ساری نہ اشکتہ، وھدے کہ ما اے دمگ ءَ اتکگیں، ما نوں زانگاناں کہ ادا بھی یک کلاتے بوتا۔ اے کلات ءِ تاریخی حوالہ چہ گپ بوتگاں، اے تاریخ، اے کلات کئے بوتا؟ اے بازار ءِ نام شے زنگی۔ بلے راج ما شما روگان ادا شے زنگی بازار ءَ۔ شے زنگی بازار ءَ ما شما سر بندیں۔ شے زنگی بازار ءَ ما شمارا پیش داریں اور شے زنگی بازار ءِ مردمانی گوما حال احوالی کنائینیں۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ بلے راج اے انو ما روگان اے راہ کہ ما شمارا پیش دارگان اے راہ مئے نگور ءَ ترو، یعنی بارڈر ءَ ترو، کپ کپار و باقی آ دگہ دمگ ہستاں۔ اے روڈ ہمودا چی روتیں۔ اے پوریں کچا اے کہ یعنی ہمے ڈیم ءَ چی گوزے، ڈیم ءَ میران ڈیم ءَ چی گوزے، اے کچا اے سلسلہ شروع بیتا، یعنی بارڈر ءَ نزدیک ءَ روے۔ اے گلیں راج، اے انگا اے مچات کہ ما شمارا پیش دارگانو۔ اے مچات دگہ گونڈیں بازار ایشیں، ادا گونڈیں مسیت بھی ہستے، بلے ادا یک آبادی مچے، یعنی روڈ ہا دستائیں۔ شما گندگا نئے، اور باقی یک آبادی یعنی روڈ ہی دستائیں۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ ساحلی جمر شمئے سرا ساحل و ساچان بات۔ ہرچ وقتا شما بہارانی تہا بات ئے۔ گلیں راج، ما انو اتکگیں ادا شے زنگی ءِ میتگ ءَ۔ اے بازار کہ شما گندگا ئے، مسیتے یا کہ لوگاں، اے شے زنگی ءِ میتگ و بازاریں۔ بلکہ اے جاگہ کہ انو ما اوشتاتگیں، ادا یک تاریخی حوالہ ءَ ادا یک کلاتے بوتا، شے زنگی ءِ کلات۔ اے کلات ءِ بارہ ءَ ما ساری نہ اشکتہ، وھدے کہ ما اے دمگ ءَ اتکگیں، ما نوں زانگاناں کہ ادا بھی یک کلاتے بوتا۔ اے کلات ءِ تاریخی حوالہ چہ گپ بوتگاں، اے تاریخ، اے کلات کئے بوتا؟ اے بازار ءِ نام شے زنگی چیا ایر کتا؟ ایشی ءِ وجوہات چی بوتگاں؟ اے آبادی کہ شے زنگی ءِ توکا اے میتگ ءَ ما شما گندگان ءَ، اے آبادی ساری ءَ کجا بوتا؟ واجہ مئے کرا اوشتاتا۔ اے کہ جاگہ ما اوشتاتگیں، اے پوریں کلات ءِ ایریا ایں، نہ ایوکا کلات کہ شما بکے گندگان ءَ ہاودا یا کہ کمو بانڈم ءِ شکلا ما گندگان ءَ کہ کلات ایں، اناں بلکیں پوریں ایریا چار دیواری بوتا، ما شمارا پوری ءَ پیش داری ادا۔ اور باقی واجہ اے درگت ءَ گپ جاں، تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ باقی اے کلات، اے کہ دیوار ایں، اے کلات بھی ایسا ایں تو؟ نہ، اے ما نہ بس۔ اچھا، اے گلیں راج ما شمارا پیش دارگاں، اے پوریں کلات ایسا ایں۔ ادا یک چاہے بوتا، ما انو چاہے کرا اوشتاتگیں اور واجہ بھی ادا اوشتاتا۔ اے پوریں کہ ایریا استیں کلات ءِ کہ۔ اچھا، تو اے گپ بجن کہ یا برے کہ اے چاہ آ ٹیمبا اے شے زنگی بازار ءِ چاہ ہمے بوتا؟ خالی شے زنگی چات ہمے یکیں چات بوتا۔ اے چاتا مردماں مئیگاں سجوینا ہاں ہمے چاتا چی آپ وارتا۔ او وتی مالا چی ہمے چاتا آپ وارینتگے۔ آ ٹیمبا موٹر و بجلی اے سسٹم نہ بیتا۔ دول و شیماز سرا مردماں وتی مال و وتی جندا ہمے چاتا آپ وارتا۔ مئے شے زنگی چات یکے ہمے شے چات بیتا۔ جی ہاں۔ اے چات پسیل ءِ نام سرا مشہور ایں، پسیل ءِ چات نام سرا مشہور ایں چات۔ اچھا، اے شے زنگی بازار ءِ نام شے زنگی چے واسطہ ایر کتا؟ شے زنگی مئے بنیادی پیرک ءِ نام ایں۔ ہاں، بنیادی پیرک ءِ نام ایں، ہاں۔ مئے بنیادی پیرک ءِ نام شے زنگی ایں۔ یعنی شے ہی بوتا؟ شے ہی بیتا، جی ہاں۔ ہاں۔ باقی آ کہ ما شما ایشر گندگان ءَ آ بلائیں باڑ مشکلا آ بھی کلاتے نہ بوتا نا؟ آ جی ہو، کلاتے بیتا، کلاتے یک ما شما رونے، ہمودا رونے برے۔ آ کلاتے یک قصہ ای۔ جی ہو۔ او اچھا چپ و چاگردا یک دیوالے بیتا۔ جی ہو۔ وہدے کہ اے علاقہ توکا لشکر اتکا۔ جی، جی۔ لشکر اتکا گڑا اے علاقہ ہرچی کہ نگور دیم مردم ہاں۔ اے درو درتکا اتکگاں کلات توکا پناہ زرتا۔ اچھا، اچھا۔ انگا ہما وقتی مچینانی چنڈ و چین انگا ایرا۔ جی ہاں۔ اے مردماں وتی چیز کل کتگاں، مردماں وتی سامان ہمدا ایر کتگاں۔ کہ لشکر ادا اتکا، گڑا مئے مردماں یعنی لشکر نزدیک آئیگا نیشتا۔ نزدیک آئیگا نیشتا۔ نزدیک آئیگا نیشتگا و آ ٹیم با تپنگ بیتا، ما گرکی و من نزاناں چی بیتگا۔ پلکی ملکی بیتگا۔ کماشانی گوشگ مطابقا وہدے کہ لشکر اتکا، گڑا ادا ما سنگر گپتا۔ یعنی لشکر نیشتا نزدیک آئیگا۔ اچھا، اچھا۔ گڑا لشکر ہمودا وتی بنجاہ ما مچ ظاہر ہما مچ کہ گندگا اے دیما۔ ہاں، اچھا۔ مچ کہ سرا روندے مچ ظاہر با من کلا۔ لشکر یعنی بنجاہ ہمودا بوتا۔ ہمودا داشتی کہ ادا مردم نزدیک جانا کپگا نیشتا۔ نیشتا، اچھا، اچھا۔ گڑا مئے بازار یعنی ہر ٹیم بچا لٹو مارا بچتا۔ ہاں، اچھا، صحیح، زبردست، زبردست۔ اچھا، گل راج، اے کلات سرا ما روگا نی۔ اے کلات تو ڈورتا ساریا کوہنیں کلات تاریخ تہا، بلے اے ڈورتا نوکیں اے شیپ مارا گندگ پیداکیں۔ اچھا، تو واجہ گپا سے گل راج، شما اے مچانا ما زوم کنی، اگاں شما گندگ کنے، گندگ اے مچ تا شما تو گوش لشکر بوتگا؟ و جی ہو، لشکر یعنی مردماں کہ در نزدیکا تپنگ و چیز سرا داشتا، گڑا لشکر مجبور بیتا، ہمانگو دیر وتارا داشتیگے ہما مچاں۔ اے مچ یعنی تاریخی دے حوالہ اے کوہنیں مچ۔ کوہنیں مچ ہو، ہمے مردمانی گا، ہمے وتی پت و پیرکانی گا۔ اے اوشاپ نام سرا زانگ بی۔ اچھا، اوشاپ ہے کہ ہاں۔ جی ہو۔ صحیح، صحیح۔ اے پدا لشکر یعنی ہما سیڈا چی پدا شتا۔ ہاں، صحیح، صحیح۔ اچھا، گل راج، اے پورا ایں شے زنگی ہے۔ آبادی ایں لوگ انت کہ ما شمارا شم پیش دارگا نوں۔ اے مئے کلات کہ شے زنگی ہے، اے زربار نیمگا کپگی، آبادی کمو اینگو گوریچا نیمگا کپگانے۔ اے پورا ایں آبادی ایں کہ شے زنگی ہے لوگ ء میتگ ایں۔ ساری ایشی آبادی ہمدا بوتا ہے، ابتدائی آبادی ہمدا بوتا؟ ابتدائی آبادی شے زنگی ہمدا بوتا۔ آ برز لوگ آں کہ گندگا ہے۔ جی ہاں۔ آ برز لوگ انی رندا شتگاں، 2015، 2014۔ ہاں، آ رندا اچھا۔ لڈتگ و ہمانگو شتگاں۔ بنیادی بازار سجو ہمدا بوتا۔ جی ہاں۔ او یک پیشیں کہ اے بازار توکا دگہ درآمدیں مردم نی۔ ہاں، اچھا، اچھا۔ یکی ناکوزتکیں، یکی تریزتکیں، یکی برازتکیں، درو ہمے یکیں پیرکیں نماسگ۔ صحیح۔ دگہ درآمدیں مردم۔ صحیح، صحیح۔ ایشانی ڈگار و کشت و کشاری ادا بوتا ہمے جلگا؟ اے ڈگار اے ہرچی کہ ترا ادا نظرا آئیگا ایں۔ جی ہاں۔ اے سجو مئے مردمانی گا۔ ہاں۔ ناکوزتک و تریزتکانی، یعنی مئے پیرکے گا۔ پیرکے گا، اچھا، صحیح، صحیح۔ اے دگہ مردم کہ انو ہمے جلا رونے، اے دے شے زنگی مردم کہ انو روزگار والا گپا ہونا۔ جی ہاں۔ روزگار زیادہ آنگا ہمے کشت و کشاری ہیں، ہمے شے زنگی ہیں یا کہ دگہ کارانی گما ہمگرنچی ہستیں؟ وقتا کہ کشت و کشاری بیتا، مرچاں و دنیا ترقی نیمگا شتا۔ جی ہاں۔ مرچاں گیشتر روزگار ڈنی ملکاں۔ ہاں، صحیح۔ ہاں۔ صحیح، صحیح۔ ادا اسکول یکی بوائز ہے، یکی گرلز ہے؟ جی ہاں۔ پرائمری، دوئیں اسکول پرائمری ہیں۔ پرائمری ہیں، ہاں۔ ہاں۔ ادا نی اسپتال ہے، آسراتی ہستے نیستے؟ ہچ نیستے، خالی اسپتال ہے، بنگلہ ہے ہستے، و بقایا یہ ڈاکٹر نہیں۔ اچھا، ڈاکٹر نیستے۔ نیستے۔ صحیح، صحیح۔ ادے گونڈو کہ یعنی ششا وانن، ششا بان پدا اے نگورا روان، بل نگورا؟ پدا بل نگورا روان، جی ہو۔ اچھا، بل نگورا روان۔ بل نگور تا ادا چچو منٹ راہیں؟ تقریباً 10 منٹ راہ بی، 10، 15 منٹ راہ بی، سائیکل سرا۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ تے گیشتریں مردم کہ بوتگاں گونڈو ادے کہ وانتگی دہا چہ پد، چوشیں گونڈو ہستیں کہ دہا چہ پد انگا وتی وانگ جاری کتا؟ تئی میتگ مردماں؟ اے تقریباً ہو ہستیں۔ اچھا، اچھا۔ ہستیں بلے باز کم ہیں۔ اے زیادہ پدا کجا روان نگورا چہ پد؟ نگورا چہ پد پدا تربتا۔ تربتا روان، ہاں؟ جی ہو۔ یعنی ہما مردم روتی کہ ہاں نا، یعنی مردم پدا بی بی ہمو دماغا۔ مردم بی بی او، آئی وانگ شوق بی بی، وانگ شوق۔ گنجائش بی بی۔ بی بی، ہاں۔ صحیح، صحیح۔ شمئے دے آپ ورگ چون سسٹم؟ آپ، زمین آپ یعنی الحمدللہ، سور ہیں نا شر ہیں؟ زبردست ہیں آپ، ماشاءاللہ چوک میں شے زنگی آپ ہیں۔ جی ہاں۔ یہ وڑی آپ ترا دگہ علاقہ دست نہ کپی۔ زبردست، زبردست۔ او باز شیرکنین وشیں آپ ہیں۔ صحیح، صحیح۔ ٹھیک، ٹھیک ہے۔ ادا فون مون سسٹم یعنی نیٹ ورک ادا است یعنی کار کن یو فون ہے؟ یو فون نیٹ ورک است۔ ہاں۔ پیسرا زونگ بھی بیتا بلے زونگ باز۔ ادا مسیت یکے نہیں؟ جی ہو، مسیت ہمیں۔ اے جامع جمعہ نماز بھی کوئی دا؟ نہ بیتے۔ پدا جمعہ نماز کجا رواں؟ ما بلنے گورا۔ ہاں، سے بلنے گورا روے پدا۔ صحیح، صحیح۔ ما اتکاں اے میتگ ءَ رو، باقی یک کلاتے ہستیں، شے زنگی ءَ، اے بھی شمارا ما پیش داشت۔ مئے ویلوگ شمارا چون لگے، الم وتی کمنٹس ہم بدیے۔ شما وتی کلداری ءَ، وتی ہمسایگانی کلداری ءَ بکنے۔ ما نوں رواں ادا نام چی بو بازار سورک ءَ، واجہ دادل ءَ گوما ملاقات کناں، واجہ دادل ءِ بازار شمارا پیش داراں۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہ نے۔ فی الحال شما اللہ ءِ میار و باہوٹ باتے۔